راجمان بلوچی۔ مئے آتراپ ءَ ہمک روچ نوک نوکیں چست ءُ ایر، راجی زند ءِ جتا جتائیں تک ءُ پہناتاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہر کجا ئے، ہر جاگہ نشتگ ئے، پاکیں رب ءِ رحمتانی سیاہگ ءَ بات ئے، وش ءُ گل بات ئے، شادان بات ئے۔ راجمان ءِ چاروکیں درائیں براہندگاں، مات گوہاراں، شمارا پر مہریں سلام۔ براہندگاں، چو شما سرپد ئے کہ راجمان بلوچی چینل وتی شروعاتی روچانی توکا ایں۔ مئے گوں شما دستبندی ایں کہ اگاں شما راجمان انگت سبسکرائب نہ کتا، آئی ءَ الما سبسکرائب بکنے ءُ راجمان ءَ شیئر بکنے، راجمان ءَ لائک بکنے۔ راجمان شمئے راجی چینل ایں۔ گوشداروکاں، گلیں چاروکاں، ما مرچی بلوچستان ءِ سیاسی جاورھالانی سرا یک کسانیں چمشانکے دیگ لوٹاں۔ ءُ مئے کوشش ایں راجمان ءِ پلیٹ فارم سرا کہ راجمان وقتاً پہ وقتاً ہستیں جاورھالاں، سیاسی جاورھالاں سرا شمارا مدام ہستیں معلومدار بکن۔ گل چاروکاں، انچو شما سرپد ئے کہ پاکستان ءِ مرچی ئیں سیاسی صورتحال، سیاسی صورت حال ہمے وڑا نگیگی ءِ نیمگا روگا یاں، یک غیر یقینی صورتحالی ءِ نیمگا روگا یاں کہ اودا ہر وڑیں واقعہ ءَ پیش اتکت کن۔ انچو کہ ما شما سرپد ایں کہ مئے ملک چیزے سال ایں جمہوری کستیں پروسس ءَ گوزگا ایں، جمہوریت ءِ درچک انگت مضبوط ءُ آ وڑا پختہ نہ ایں۔ بار بار ایشی ءَ را، ایشی شاخ برگ باں، ایشی جند برگ بی جمہوریت ءِ نیم راہ ءَ کستیں ایشی ءِ سیاہگ پدا ہشک ءُ خالی کنگ بی۔ مرچیگیں صورتحال ہم مارا ہمے وڑا گندگا کئے۔ ما یک نیمگے گندیں کہ سرکار، عمران خان ءِ سرکار سک نگیگیں جاورانی شکار ایں، وتی اندرونی مشکلانی توکا ایں۔ یکے ایش ایں کہ آئی ءِ معاشی صورتحال ملک ءِ سک نگیگ ایں۔ دومی ہرچی کہ عالمی مالیاتی ادارہ ہستاں کہ آ ملکاناں معاشی حوالہ ءَ سپورٹ کناں، مدد ءُ تعاون کناں، آ انچیں سختیں شرائطانی بنیاد ءَ اے حکومت ءَ گوں تعاون کنگا ایں کہ آ شرائط ادے عوام ءِ واسطہ، ادے مخلوق ءِ واسطہ، اے ملک ءِ واسطہ ناقابل برداشت اَنت۔ دومی نیمگ ءَ ایش کہ آئی وتی جند ءِ، سرکار ءِ وتی جند ءِ پالیسی، ما گندیں کہ گوستگیں 3 سال ءَ سرکار ءِ وتی جند ءِ پالیسی ہم ہمے وڑیں پالیسی آں کہ آیاں ما عوام دشمن پالیسی گوشت کنیں۔ یعنی عوام ءَ ہچ وڑیں ریلیف نہ ملگا ایں۔ گران بہائی آسمان ءَ شتہ سریں اور روچ پہ روچ ودانیں، دیما روانیں۔ او پارٹی ءِ، ہما پارٹی کہ آ سرکار ءَ ایں، آئی وتی جند ءِ اسٹرکچر کستیں ہمے وڑا بربادی ءُ تباہی ءِ دہانہ ءَ اتکہ سریں کہ پارٹی ءِ وتی تقریباً میڈیا رپورٹ مطابق ءَ 14 15 مردم ظاہر کہ آ پارٹی ءَ اپوزیشن ءِ سپورٹ ءَ کستیں کلم کلا اعلان کنگا یاں۔ و لہتے اندریں مردم ہم ہستیں، باخبر ذرائعانی گوشگ ہمشیں کہ ایشانی تعداد تقریباً 33 و 34 تک ہستیں۔ نوں گوشگ مطلب اشیں کہ اپوزیشن ءَ وہدے تحریک عدم اعتماد پیش کتا تو عدم اعتماد پیش کنگ ءِ گمان ہمیشیں کہ اسپیکر ایشی ءَ را طول داں، اسپیکر وتی آئینی ذمہ داریاں آ وڑا پورا نہ کن، بلکہ آ تحریک انصاف ءِ یک عہدیداری ءِ اسپیکر کم پاکستان اسمبلی، پاکستان قومی اسمبلی اسپیکر کم تحریک انصاف ءِ یک ورکرے کستیں گیشتر گندگ کہ آئی گپاں گوں ہمے زانگ بیگا ایں، ہمے مارا پیش دارگا ایں کہ آ وتی آئینی ذمہ داریاں پورا نہ کنت و ایشی را دیما با۔ بلے پدا ہم اگاں آئی آئینی تقاضا ہمیش کہ وہدے ہما روچا عدم اعتماد تحریک کہ جمع بی تو 14 روچانی توکا توک باید ہمیش کہ آئی سرا ووٹنگ بہ بی و آئی سرا ڈیبیٹ بہ بی و ووٹنگ بہ بی۔ بلے پیسرا اشانی انفارمیشن ہمیش ءَ، ذرائع ہمیش ءَ کہ 21 تاریخ ءَ، 21 مارچ ءَ اسپیکر صاحب اسمبلی ءَ اعلان ءَ کن، بلے مرچیگیں نیوز ہمیش کہ سرکار کابینہ کستے نشتگ و فیصلہ کتا واجہ عمران خان ءِ سربراہی ءَ کہ ما ایشی ءَ 25 تاریخ ءَ رند کسے اسمبلی اجلاس ءَ لوٹانے۔ یعنی انی آنی جواز اش کہ انی او آئی سی ءِ اسلامی ہرچی کہ ملک آنی وزرائے خارجہ آنی کانفرنس کہ آئی مہماندار پاکستان ءَ، آ شروع بیگ ءَ 24 تاریخ ءَ آ کٹی۔ بلے مرچی بلاول بھٹو زرداری، واجہ شہباز شریف، واجہ مولانا فضل الرحمان، اپوزیشن ءِ سئیں رہنمایاں، پی ڈی ایم و پیپلز پارٹی اور آئی اتحادیاں، اے گورنمنٹ ءَ را، اسپیکر ءَ را اے واضح الفاظاں گوشتگ کہ تو اگاں اسمبلی اجلاس لوٹائیں تو صرف یک پاتیائی ءِ رند اجلاس ملتوی کو، گڑا ما اسمبلی ءِ ہال توکا دھرنا دیں و او آئی سی ءِ اجلاس کہ آ ادا بیگی ایں، آئی ءَ ما بیگا نیلیں۔ دومی نیمگا گورنمنٹ ءِ زبان ہم سخت ایں، وزیر داخلہ ہم سخت ایں زبان ءَ گوں اے گپ رد کتا۔ وزیر اعظم جندا ہم و ایندگہ ہرچی کہ وفاقی وزیراں آیاں گوں سختی ءَ اے گپ کستے رد کتگاں۔ بلے اے صورتحال ہمے وڑ خراب ایں کہ ہما تحریک انصاف ءِ توکا درتکگیں مردم کہ یک نیمگے آ وترا پارلیمنٹ ہاؤس ءَ کہ آنی لوگ آنی رہائش آں، آ اودا نشت نہ کناں و سندھ ہاؤس کستے یک جاگہے آ سندھ گورنمنٹ آہاں تحفظ دیگا انت و آ سندھ ہاؤس ءَ اتکگ نشتگ۔ ہمے واسطہ کہ ممکن ہے کہ آ اودا پولیس ذریعہ سرکار مارا چست بکنائینی و مارا گار و بیگواہ بکن۔ و اے واقعہ سندھ ہاؤس ءَ ہم پیش اتکا۔ تحریک انصاف ءِ ٹائیگر فورس، دو کسے ایم این اے، دو ایم این اے آنی ہمراہی ءَ سندھ ہاؤس سرا ہم حملہ کتگ و کوشش کتگ کہ ایشی را ہمے تحریک انصاف ءَ چہ درتکگیں مردمانا، ایم این اے آنا اذیت بدیاں و ایشانا چست بکناں، بلے پولیس ءَ ناکام کتا و ایشارا ایف I R کتا و گپتگ انت و پدا سرکار ءَ جلدی وتی مردم کسیں یل دیائینتگ انت۔ بلے دومی نیمگا حالات ہمے وڑا خرابی نیمگا روگا آں۔ یا نیمگے واجہ عمران خان ءَ اعلان کتا کہ من 10 لکھ مردم جمع کناں۔ 10 لکھ مردم ءِ جمع کنگ ءِ آئینی و قانونی و جمہوری ہچ وڑیں جواز نے۔ بچہ یک نیمگے اگر تو ترا جمہوری سرکار سرپد بے، تو ترا جمہوری وزیر اعظم گوشے، تو ترا جمہوری پارٹی ءِ لیڈر گوشے، گڑا باید ہمیش کہ تو اے عدم اعتماد ءَ گوں جمہوری طریقہ ءَ ایشی مقابلہ بکن۔ 172 پارلیمان ممبر بیار، پورا کن، ایشی ناکام کن۔ اگاں 172 مردم تئی کرا نے، گڑا طریقہ ہمیش پہ عزت سرا اے وتی عہدہ یل دے۔ اے وڑیں روایت باز ہستن دنیا توکا، جمہوری ملکن توکا کہ وہدے گورنمنٹ یا وزیر اعظم سرپد بی کہ من وتی اعتماد آ وڑا کہ منی مردمانی منی سرا بیتا مرچی نیست ایں، منی ارکان ہمینچو کہ پارلیمنٹ ممبراں، ہمینچو کہ آئی ریکوائرمنٹ جمہوریت ءِ ایز اے گورنمنٹ جوڑ کنگا 172، آئی ءِ اگاں یکے ہم کم ایں، جمہوریت تقاضا ہمیش ایں گڑا وزیر اعظم وت کستے وتی عہدہ یل دا و یا وہ الیکشن نیمگا رو یا دگہ مردماں چانس دا، اپوزیشن چانس دا یا وتی پارٹی مردماں دگرا چانس دا۔ ادا صورتحال ہمیش کہ ادا مردمانی، مئے سیاسی قیادت ءِ مزاج آمرانہ مزاج، ڈکٹیٹرشپ آنی ذہنیت توکا استیں، جمہوری سوچ کستے ادا انچو مضبوط و انچو توانا نہ ایں۔ ہر کس کہ ابر کرسی سرا نندی، گڑا ہمے سرپد بی کہ اے کرسی منی دائمی کرسی ایں اور ایشی ہم ہمینچو چہ پیما مضبوط داشت کت کناں، چہ وڑیں حربہ استعمال کت کناں، ایشی مضبوط بداراں اور تاکہ ایشی ما دیما ہر چوڑیں غیر جمہوری رویہ استعمال کن، ہر وڑیں غیر جمہوری ہتھکنڈا استعمال کن، اور ایشی وتی کستیں اقتدارا دیما برگ واسطہ ہر وڑیں کستیں غیر قانونی، غیر آئینی اور غیر جمہوری طریقہ کارمرز کن۔ انی ہم ملک توکا ہمے صورتحال ایں۔ گلیں چاروکاں، چونکہ شما درست سرپد ئے کہ مئے ملک بازیں رندا ہمے وڑیں صورتحالانی توکا وہدے کہ گوستا، گڑا ما دیستا کہ ہما فورسزاں فائدہ رستا کہ آ غیر جمہوری فورسز آیاں گوں عوامی، گوں عوام ء واسطہ نے، آ دگہ کاری ء واسطہ، بلے وہدے اے وڑیں صورتحال کہ بنی گڑا آیاں موقع رسی و آ کایاں 10 10، 15 15 سال کستے اقتدار کرسی ء سرا قبضہ کننت و وتی منشا و مرضی ء کسے چلائیناں۔ و مرچی ہمے وڑیں صورتحالی ء ما شما شکار ایں۔ خدا مکن کہ مئے ملک توکا پدا اے وڑیں یک طالع آزمائی بہ بی۔ دومی نیمگا ما گندیں بلوچستان ء، بلوچستان ء سیاسی صورتحال ہم چو وفاق ء وڑا، ملک ء ایندگہ حصہانی وڑا چو کسے انتشار ء شکاراں۔ سیاسی ماحول یکدم گرم ایں۔ چونکہ انی قدوس بیزنجو ء سرکار ء 3، 4 ماہ نہ گوستا، آئی وتی سرکار توکا اختلافات یکدم دیم آتکگاں۔ واجہ ظہور بلیدئی ء وزارت ء چہ اے کنگ بیتا، یعنی یقیناً ایشی بنیاد گورنمنٹ توکا اختلاف ایں وت مہ وتا۔ ظہور بلیدئی صاحب پدا گوستگیں وزیر اعلیٰ جام کمال خان ء کیمپ ء شتا نشتا، سردار یار محمد بھی ہمودا نشتا، مگسی برادران بھی ہمودا نشتگاں۔ اشکنگ ہمشیں کہ اشاں ہم وتی سلسلہ شروع کتا کہ آ بلوچستان اسمبلی ء ہم تحریک عدم اعتماد پیش بکنن واجہ عبدالقدوس بیزنجو ء خلاف ء۔ اے سلسلہ ء اپوزیشن ہرچی پارٹیز آں، بی این پی مینگل اور واجہ مولانا فضل الرحمن صاحب ء پارٹی و ایندگہ ہرچی کسان کسانیں پارٹی ہستاں، آنی گوما ہم اے واجہانی یک سلسلہ رابطہ ء شروع کتا۔ نوں بلوچستان ء مئے بدقسمتی ایں کہ ہم گوستگیں سرکار ء ہم انچو یک دو چکر ء اے وڑیں واقعہ پیش اتکا، اے سرکار ء پدا ہم انچیں ہمے وڑیں واقعہ کسے پدا شروعات ایشی ء کسے بنگیج کنگ بیتا۔ نوں گوشگ ء مطلب ہمشیں کہ مئے کرا سیاسی عدم استحکام ایں، سیاست توکا انتشار ایں، سیاست کسے گڑبڑ ء شکار ایں، سیاست توکا جمہوریت نے، سیاست توکا میرٹ نے، سیاست توکا آ وڑیں جمہوری روایات نیستاں۔ ہر کس وتی منمانی ء، ہر کس وتی طاقت ء پہ زور ء، ہر کس وتی قوت ء سرا، ہر کس وتی کسے زر ء طاقت ء سرا، ہر کس وتی کسے تعلقاتانی طاقت ء سرا کئیت و کرسیانی سرا نندی، بلے آ کرسی ء طاقت ہم پدا دیر پائر نہ بی، پرچا کہ آئی ء عوامی طاقت گون نہ ایں، آئی ء جمہوریت ہمبراہ نہ ایں، آئی ء مردم ہمبراہ نہ ایں، آئی ء ملک ء مخلوق ہمبراہ نہ ایں۔ انچو کہ ما پاکستان ء قومی سیاست ء گندگا ایں، انچو بلوچستان ء گندگا ایں کہ بلوچستان ہم ہمے وڑا انچیں اے ہما مردم ء ہما قوت ء کہ اے عوامی، اے گراس روٹ لیول ء مردم نہ، سیاست ء حادثاتی پیداوار ء نیچرل سیاسی مردم نہ۔ سنگتاں، راجمان ء چاروکیں منی براہندگاں، ما شمارا ہمے سرپدی دا پاکستان ء بلوچستان ء سیاسی صورتحال ء سرا۔ و دومی نیمگا یک معلومات ایشیں کہ بی ایس او ایکس کیڈر نیمگا کوئٹہ پریس کلب ء 24 تاریخ ء وتی بانی چیئرمین شہید ڈاکٹر عبدالحئی بلوچ ء بیاد ء یک تعزیتی ریفرنسے بیگ ء ایں۔ اودا درائیں سیاسی پارٹی، دانشور، مزدور رہنما، اسٹوڈنٹ لیڈر درست اودا کاں شرکت کناں۔ و اے 24 تاریخ سہب ء کوئٹہ پریس کلب ء برجم دارگ بیگ ء ایں۔ ایشی ء بی ایس او ایکس کیڈر نیمگا ہم شمارا گلیں چاروکاں ایشی ء دعوت ایں۔ سلامت باتے ہر کجا ئے، شادان باتے و زند ء وشیں روچاں باتے۔ راجمان ء بچارت، راجمان ء سبسکرائب بکنے۔ راجمان شمئے راجی چینل ایں۔ منت وار۔